እንዳሉ صنكف منن أنا እንዳሉ ዘርጉ حدن أنا يبل بسيكت مخون أنا يبل أنلكا خالو أنا يبل أنلكا خالو ورصيكا أنا يبل أنا قتالموت أنا يبل أنا مود حاموت أنا يبل أرحخول منو دوز بلا أتعبون متكرو أنا وأنت زي سكر حتوري بلقم ودي إري أنا يبل أنا قلاي سناي سخا سنف كويلو أنا يبل بزن كمبسا أنا انتلقى يبلون أبسا أنا يبل أنت حادثي أنا يبل كلنا أتكعب أنا يبل كلنا أتكعب أنا يبل أنت حادثي أنا يبل حادنتك يعبي أنا تلقى يبلون أبسا أنا يبل بزن كمبسا أنا تلك سايكونن نتعنا زنق فتحي زغنعك خمقنا أنا يبل أنت الخصصنا ويتقدلي أنت قويت فنا أنا تلك أيكونن نتعنا زنق فتحي زغنعك خمقنا أنا يبل أنت الخصصنا أنت إريتراوي سبب مرهاوي يبلون أبس قوزن كمن لسا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي ووترو تمنيتنان بحقنانيو لومون كم ووترو أقد السزينات تبلنا يوم حزنا لكم قريبنا لنا كسام مودة تامدبنا مسانا كتسون حدوما بخبرنا عدمكم لايك مقبار شير مقبار كومنت مصحف ناب كالوت كم تبتسح بمقبار كتجمروا ناب تمدبنا دما بخبرنا عدمكم سلا تقولوا تقبروا ودقف دما دقاقيبنا كي مسقناكم كرحال فاين دلنا كم وترو أقداسي واناوي مساتي مهاري قطبا بوليتيكا نقول بحدا كنركن فتنينا جزي خي وسدنا مجمريا بزي وانا وزلون بوليتيكا قفتا سيمبلي تلانتنا سباتنيا عمتو يتقلع ميستر سلطان ممتاسي كبر ملا إثيوبيا يكبرون نبر لما لا كبرون ملا إثيوبيا مندنا 90% أوروميا لا بيتش يتربوا لمندنا ሌላው ኢትዮጵያ መረደ ነው ጠቅላይ ሚኒስትሩ ያለው ጥላ ኢትዮጵያ ነው ተብሎ ለመጣ እዛ ነው ውስጥ ቀይሮ አልነበረም ፋኖ አልነበረም انتايو نوح دبلت فيديو ندي تزارب من مخانو كايفلت كون جن بحفشا نا إثيوبيا شجر أمنا سراورد سدد مخانو يتزارب زي بوليتيكانيا مثلني ولا ون قلل زبل أبنت أبزز حلف كني معلتات مبل شعباي عمتنا يا أبي حمد مبل شعباي عمتو يتسنبل نيرو أب كل الأورومات راي تبعيلو أبا محرا أب تجراي أب كل الزخونة يكون بزعبا شعباي عمتو استزاربيلن سلزي دار is already had a signal كبرنا جميرو لهم كل جميرهم زلوا كمل ساعة سلامتكم لكم الله أبي أحمد تي زعبي يسرع بزي زلوا يزاري 6 سنوات قدما لأفريقيا ماركت بUAV-نا يتلاقيو يوروبلان بارتوش ناوروبلانوش لأفريقيا ماركت مامرت مقرب نفلقاله كلهم هاجرات مرمر الناس سيجمروا مامرت سيجمروا ታሳቢ የሚያደርጉት እኛኑ አፍሪካውያንን ነው የአፍሪካ ማርኬት ታሳቢ ያደርገው ነው የሚያመርቱት ማለት ህልምን ዲው አብ 1030 ድሮናትን ካለ ኤሮፕላናትን ከነፍሪና ይብላሉ 1030 በ5 ዓመት ኦኬ كم دليل كزارة بخليه كم راح يفانتازغ شيء تخليه رأيك شيء تخليه it's no problem كم يلو أب كم زعمت كم زغ جبرية مبالو actually كم تبغى يزريانه هذا أب قلت عشان أب إسرائيل 3 على لقيز بلهم زلوا كلا إذا ما زخون يقول مراحي أب كم زعمت كم زغ جبرينا قبل كلانه نابي قال تبغى نجرز فلتلو ويزد نقول نجرات علني نابنت رأي لني رأي كل ونالو قال تاتي بلي تزرباسي تكمل يا قبري زي اللي وين نمبر أجي أب إسرائيل 3 ولا وين كم زغ جبرينا قبل كلو تبغى سجى جماعي مخانا نيرو أو تاتا يكون سجى جماعي تقول لا أبي تقمي بلون زبل سبلا نعم
أنا كم يبلني أبي أحمد ناي ماركتينج أند أدفرتايزمنت تصبغ صراحة مسرح نيرو أب كومنتات ولاون أكتما موقعات مسرح نيرو بوليتيكا قناتي كونتن أبت بوليتيكا بفلاي نكم إثيوبيا عينة هاجر نكم حدر أيكونن إثيوبيا نتكرنا أفريقيا زبالة دما زقبرو زولو شجر كنريا خلنا بو ملك سرنا ريمبر أبي أحمد أبي إثيوبيا جيجاتات تزفت معنا سكمية بالله الكورديوتات ولا تي بلجنا زبل ترجعات غير وزلو كم بوليس صبغ حماق هو ما يتجاج أنا إرتراوي هيك دسني إثيوبيا كجاجا يخليها بهجرو سكمية بالله معبالة بزي ما تسيلو يفتنا له no problem بس يكون أنت سكمنا يزبط حسن كم إرتراو كنريا خلنا أبي أحمد أبدي سابا كورديو اللي معاتي قبرال لديو ترجعات صرح لديو بس يكون أنت سكمنا سلمن تايمز إرترازولو سكم وين زي اللي سقم كفتر إذا لله سلامنتاي نتزوبا سلام زي هبو أبزي وتي سقم مسي إثيوبيا زلنا وتي ناتو دما أب تلفزيونات ناتو زيادة أجندة سبوزلو مرأي ما قد داسيو معناته ملكت سلزباكا የአንድ ሀገር በጦር መሳሪያ ግብዓቶች ራስን መቻል የሉዓላዊነት መገለጫ ነው። ለዚህም ነው ሀገራት በራስ አቅም የተለያዩ የጦር መሳሪያ ግብዓቶችን ለማምረት የሚጥሩት። በሌላ መልኩ ደግሞ ባላቸው የማምረት አቅም ልክ የስበት ማዕከልነታቸውን የሚያሳድጉበትና በዓለም አቀፍ የዲፕሎማሲ መድረክ ሀገራት ወዳጅነት የሚፈጥሩበት ብሎ ግንኙነታቸውን የሚያጠናክሩበት መንገድ ሆኖም ያገለግላል። ለዘመናት ሉዓላዊነቷን አስጠብቃ የቆየችው ኢትዮጵያ ባለፉት ቅርብ ዓመታት هجي انتايو أبي أحمد بفلا بزفانا زبالدي ولا كابتو ابتكال هاجراوي شانلات بزعو زي وتهدرات كمرق أسوار كرئي جيتس ناتو كنكساغس نمن تاي كون كم يقبر خون عمنتي إيرترا هاجراو تلفزيون على إير تي في بزعبا وتهدراوي وين أسوار وين زخون يقول أري هاي تفلتنا من البات ناي كلام زنبر تاريخ قزارة بتذيكوينو سلام تايسو ملغت اللوي أجزي وكينات كن كوميينيرو أجزي وكينات وتهدرا مقصاصات ويقلتات قلة تاريخها سب mentally prepared نكون مالتي أبي أحمد زقبر زلو نستفل عليه علامة حدا نعود الشجر وزلو نبروباغندا سلو تقمد أمبر أوش تسأقم سلو زلو نتوم فانو تتونكو زل النايز بلوم زلو نتوم تجارو زل الناس تتونكو نتوم شنة تتونكو كسمعوا سلو زي كل نزع أسوار كم زلوم نافلو تسراويت ناتو قديفو دومو زلو سراويت مدوب سراويت ناي إثيوبيا زنبرة وتولدنا يا محرة نعو قديفو بناصة أبغون نهزب خوينو نسفان نخواجا يخيد كم زلين أمري سلزي إثيوبيا درجة كتالي يزريانة تناتو ميديا نايموت حدراوي حيل كم زلوهم أصوار كم زلوهم هذا نتمنى شيء نبوت درنا نخمت حق زوج سلزي خلق خون خليو كله دما again نكوينات ندالو لنا نمباليو قال إيرتراويان كم زوج خريخ اللغة انتهى مزبلو next time انت ماريخنا كن ربنا خل مسائلات دما نزي مسلي لهم كاي لا ليو كم زبلونا لو كومنتري نايز متزلا صورنا بز حلفه فابريكا صورا مريقي لاب مسمصاغو من البات زمصا زلوا نعنا كخنا زخلا اصورات خنان يلوم that's also something مخليات كابزير زمصا تحسس بايكون ابزيا هانتي نايكريتيوم ايرتريان بريس بحال اكاونت انتايو تشينير مسلكم زاس لزيا نجي ابي غيروا خمس نبره اب كايرو بقول ناي السودان تجابيهم لابز نبرو أب جبت استجبرت سئلي هذيا بزعبة ذا سئلي زيا كما يعني را أبي أحمد مس بريزنت سياس نكرها بزعت أركم زنبري زنقرابزي تي حتوجن أبي سبليت وده مرسلس سياس بزح نجر كم زفتنا مس بريزنت سياس كراب بريزنت سياس كن حنساب تقبيتك زملاء سب كم زي كونه يزغلص كن منتاين بريزنت سياس فلتو I don't know again Ethiopian leader Abiy Ahmed has knocked on every door imaginable in his desperately for the foreign leaders to mediate مسير ترامس بريزنت سياس نكعرقو كل زكالهم نخلهم حتيتي زبل زلو again Eritrean vowed that their leader never forgives those who betray or cross him ስለዚህ ፕሬዝዳንት ኤርትራ ፕሬዝዳንት ሲያስ ግን حدا سب امنته كحدات تفصيمو تتأليمو كحدات تفصيمو وين كابتن جبو مسمار تشجيرو بفتشم زملاء سب كم زي كونه أبي is fully aware of this and the consequence of that and the wrath that can come from the merciless سياسة الذي محرج زي جبر مراحل سلزخونة أنا يرترى دما عدل زبال كبو أي كعلى النابلة إيز زعرب عبزي نريو لنا ما كابتن ملكتات كنرخلنا
أبي أحمد حوس عرقون قبل بزوج زي كم زفتنا كابستفل عليه ريبورتس كمتصرينا يقداس حساب حجي تا كعرق أصد زحسبون السو كسلطوي كالنا له إذا بتحد وجد من هالبات مس أبي أنت زعرقو صبوغ ده مخانة حماق نزبل بزوج كالكوليشنز كتبت خليها إيرترا تزبلت جودويل ويون صبوغ عم فتي بتقبلاتها أنا السبزي اتزقبر كحدة دما من البات أنا كابز زارب زلقو أصبيو خمسة عبير داني الجقلة قال سبالو انتهي زي المسيلكم زين ريوز لنا عينة دحن زي عصوم زبلوان أتحيزة بريزنت سياس أبي كبيا زلو ردادان الساتوم زبلو زلوس كازي اسمعوها سراي يسرع بالماكم مرك تملساچو كتاسراچو كقوفناچو አላቆም ያስተረቃችሁ ሰው አታገኙ እውነት እላችኋለሁ እንደ ዶክተር አብይ አህመድ ያለ ሰው በዘመናት አንዴ ነው የሚፈጠረው ለማ ለኢትዮጵያ ተውት ይሄ ጩጮቹ ነግሯልማ ደንቁሯል ማለት ገምጋሚዎቹ ባለቤቶቹ እነሱ ናቸው በቃ እነሱ ጋር ጨርሰናል ወንዳታዎች የቀረማ መሰለ ኤርትራውያኖቹ እንደ አብይ አህመድ ያለ ሰው አታገኙም ከሱ በፊት የነበራችሁ ማመሰላችሁ ጃንሆይ ነበሩ የሚያስቡላችሁ በደም ይሄንን የቀድሞው እጂ እዚ እንታዩ ዝብል ዘሎ መሲልኩም ኤርትራውያን ከም አብይ አህመድ ዝአመሰለ ዝሓልየልኩም ዝፈትወኩም መራሒ ክትረኽቡ ትኽእሉን ኢኹም ኤርትራውያን ኣስተውዕሉ እዩ ዝብለና ዘሎ ታዘረባ ብግምጣላ ኣክቹሊ ተርዲዮም ሎም ታዘረባ ብግምጣላ እዚያ ግን ብሰለስተ መንገዲ ከምፃልኩም እየ ተደጋጋሚ ዝብሉና ዘለዎ እዮም ንምንታይ ዕላማ ይርዳእንን እዩ ብግምጣሉ ንኢትዮጵያ ከም ፕሬዚደንት ኢሳያስ كحاليا زخل مرحبا بيرترا كما يخلي يزبل قمت يا باللينا مالت تا إثيوبيا كم حجر ناخذ كسل اتي حجز على بوليتيكا مرحنتها يرترا واقع كفيل الله يكبها الخلي نستفل عليه علاماتات كنا بلا نخلينا جن اتا حجر ناخذ فرس زي سرح هاي لنتلو ابي يرترا زليو من البات نمد حناون استقالسي مالت ايرتراوين سلز بلوده يكونس ابي احمدن كلهم جنرالاتون بعفهم ان كل يزيز لكم زلهم إذا زبلكم زلوا ملحسوا بتدقاقامي كان بريزنت سياسي اللي نزبل زنبري صوتي كعدد تالي بقمت قالوا التبكر إيرتراوي أبزي أمناتي عد مزلو كابا يزعبون كون كانتو من يسورا ولا دوكا تفل عليه ريتوتات كلهم يخلي معناته ناتهم تمكرك كالس لزغوني أمناتي عد مزلو كابا ينتحت زلو أبي إثيوبيا زلو أشال ناي منكس إيرترا ويون منكس إيرترا زقبرا أشال زقبلا سب وحديو انتلو غين مالك وحديو سناي جروبتنا قله ملا قله نو إثيوبيا زبال هاجر استراتيجيك انمي كم زخونينا نرزالنا انتي مالتيو حزب إثيوبيا يكون صلاينا اتوم 4 كيلو زمزو قد محجي هايله سلاسيوم يخون درقوم يخون ملس يخون هايله مريم كمون ابي كلاتهم نيرترا حدا يوم كاب حدا محتم استحاتم سباتيو the same ideology and push تقبرو امودا تكود قرب خلو حتى نيرترا يمدمسو ኤርትራ ከመልሳየ ኤርትራ ከምሰ ገብረ ዝብል አጀንዳ ስለዚ ንሉላውነት ናይ ኤርትራ ወትሩ ስጋት ድፈጥሩ ንኤርትራ ድማ ብዋጋ ኤርትራ ድማ ኩርሶም ከታጥሑ ዝፍትኑ ኤሊት እዮም ኣብቲ ኣዲስ ኣበባ ዝመፁ ስለዚ እሱ ዝብሎ ዘሎ ንዓና ኣቢ መፅኡ ኣይመፅኡ ዝገበረልና የለን ዝተረፈና ኸ የለን ፈርጂኹምሎም ሕጂ ኤርትራ ኣቢ ምስ መፀ ኣቢ ስለ ዝገበረላ ወይ እውን ኣቢ ስለ ዝተኮረየ ንኤርትራ ዝተቀየረ ነገር የለን this has to be clear نزخون إيرترا كنصرول زلو من البعض أبي سلز مثلا سبنا إثيوبيا نخصدت عند الرغيب وختبل تغل تخونيها نتمنجس إيرترا إن جنرالي أبي ماتيو أبي عاتيو زجبر يلا مغنياتو قد ما أبي زجدا دنيرو أبي مس مثلا ما يحيشنا إيرترا أبي سلز حشي يكونن مدرخنا علم سل التغيري قد ما أبي بسلطان زنبري نتعلم زيادة قصاصير وصل زنبري زيادة من جابريا سل زنبري نيرترا بمنقد بيد عزور مالتي زعبي بده كور داخلو سلازي زياتهم بالتفعل منقد يمدو مسؤول نزلوا مسيرترا سلمتاي ارقخ جبر زي كل سلمتاي حدنت وين كوبريشن كان جبر زي نخل زي من زرباتات بتوم إليت ناتهم بالتفعل منقد يمت حريد مات الاماناتو كمزي بتحاده كتفرار زحلفه لتي قدمي سو سنه غزي ناي مفرح غزي نيرو قصالي نيرترا هنقبط انا خلينا نيرترا خمس غبران خلينا تحريو كم زي كالترديو مال حجنتايو تاجندا ناي عسب بفصوم كيد ايدليان يزول ابي under any condition تاجندا ناي عسب ناي يفتق بحر تبل كتقصليا
ስለተድልዮ ግን بحيلي نيرترا زبل زرباغن كفرهم جمير الله جي توناتهم بعلزي قالاتهم كغيرو جميرهم الله ኤርትራ ክትሃርማና ትخلዶ እዮም ዝዛረቡ ዘሎ ኤርትራ ክትሃርማና እንተ መጽያ እንታይ ክንገብራ ንኽእል ወይ እውን ሻዕብያ እንተ ሃሪምና እንታይ ክንገብር ንኽእል ኣብ ዝብል እምበር ንሕና ከድና ክንሃርም ኢና ዝብል ዘረባ ተቐይሩ እቲ ናራቲቭ እዚኣ ዘረባ እዚኣ ኣወል እውን ኣተንቢህዋ ከም ዝነበረ ድሮ እቲ ቃና መዝሙር ናቶም ቀይሮም ከም ዘለዉ ኢና ንርኢ ዘለና ሕጂ ኣብዚኣ በእንግሊሽ ካ ክንሰምዓ The people's sentiments and also desire might explode. There is no guarantee. And also the government that comes 20, 30 years down the line, we cannot bet on it, what kind of a strategy it would follow. Therefore, these countries, our neighboring countries, for their own sake, for our sake, for their own sake, for the stability, for a long-term stability of the whole region, better to sit down and find us a solution where Ethiopia's national interest and access to the sea is accommodated. For it now, to 20, 30, 40 years, the more it's going to be uncontrollable, the more زعجيب تدقاقامي تقلت زلو ببسحي شير سلس قبرو زلو يا النزبزي رياكتون قبرو لنا كمدما أنا تزاتم زربا يسمع عنني كنا يزين كيراكم يجن أبي ما تنقطع هذا ما يبون الله أبي ما تنقطع زي ما تنقطع زين أبي يرتراين كبت سلس دلي يعني ما الاقتناعتي نسم سلس بقولنا يرتراين كدلو يكون نزين تايب له بحجي 4 عامات 3 عامات إثيوبيا أمس حيالت زمت منقصي نزع أنا زبلو زلو كتبرو مخان رجس أنيا يزبل زلو ስለምንታይ ከምኡ ኮንፊደንስ ክፈጥረሉ ክኢሉ እንድሕር ኢልካ ድማ ነቶም ዲፕሎማት ናይ ኢትዮጵያ ዘለዉ ሕጂ ኤምባሲታት ይኹን ናይ ካልኦት ኣምባሳደራት ዘለዉ ናይ ኢትዮጵያ ስልጠና ዝቦም ዘሎ እዚ ሰብ ስለ ዝኾነ ገዲም ዲፕሎማሰኛ ተባሂሉ ስልጠና ዝህብ ዘሎ ሰብ ስለ ዝኾነ ስለዚ እንታይ ማለት እዩ ነዚ ሕጂ ንሪዮ ዘለና ሽግር ወይ እውን ፕሮፓጋንዳ ናይ ብኣፍ ደገ ባሕሪ ዝብልዎ ዘሎ ሜይቢ ኣቢ ምስቲ ዘሎ ዕንወት ናይቲ ሃገር ወይ እውን ዕግርግር ናይቲ ሃገር ክገብሮ ከምዘይክእል ይርድኦ ኣሎ But he is going to pass it to the next generation. Now, the message of the world is growing. بكل كلهم يسعروا. That's why دما زبالة up to television بفولي من قدنا قبروا. قد تعلم زعبود الزعرب زلوا نتي حدش generation إذا أفضل جب حرزي يبتح حكاية بمبال كتسكرمو at some point من على باتوش أو قديناتهم تترجع جيوم بزي وعلى الحدر نتسقم تنخوزدو بايتها يمزن صف زلوا. نحنا خنتاي نقبر على نايت عتعج نحنا إيرتراويان هذا صلايقة اتزح زنا نكفال أنا كنيك زي تزاري بزح زنا نكفال زي جي ترى سبا يكون الزارب زلو المنقس إثيوبيا زي ما غريب اتزح زنا نكفال نساتهم حدا معالت مسينا كنا فرصكم هنا يمزبلو زلو حدا معالت مسينا لولا ونتكم كنقصينا يبلونا له اتمتن قاطع قد محجي خنيك زي سلس قبرو أي قبرون يمزبل إيرتراو زلي دلوي مثلا إيرتراو كله كجبروه خمس غلو عامس لهذا السنون بر كجبروه نحن سكندك حسبهم زي كلنا فلتنا مبارز لايقة لو ما حيلي بالليل صباح نقول بس حيلكم زي كتفع كاز بلا كازلو لو مي ريلاتيف لحيل زلو إيرترا أنتي كجبر خل سؤال كذا خد بيم تخل عام حدا خد الدلادل تخل بزعم رجعتات يزلو right now دليت ناتو كتفعنا يزل زلو زي ما قالوا سلمتاي زيك عليه خاطب زيك على مغنيات وش تعوض أجمع سلزلو that's a good thing already ስለዚህ ውሽጣዊ ፀገም ኣሎ ሶ ነቲ ውሽጣዊ ፀገም ናቱ ሌቨሬጅ ንዓኻ እዚ ሓደ ንዓኻ መፃወቲ ካርታ እዩ ስለዚ ኣብቲ ውሽጣዊ ጉዳይ ናቱ ወላ ወንብቓታ ሰራዊት ካንገለ እንተደየተኻ ክትሳተፈሉን ነቲ ጉዳይቲ ክትጥቀመሉን ዘኽእለካ መድረክ እውን ኣለካ ማለት ስለዚ እዚ ነገራት እዚ እውን መንግስቲ ኤርትራ ተስፋ ንገብር ነዚ ነገራት እዚ እውን ክትጥቀመሉ እንተቲ ካልኦት ዝብልዎ ዘለዉ ድማ ብፍላይ እቲ ናይ ኣምሓራስ ከነስማዕ ምሳን ፈልግን በላውን በዚህ ንውጣና ቀደም እንዳልከው ውጤት ደረጃ ጦርነት ከተነሳ ያው እንግዲህ እዚህ ጋር ነው የሚመጣው የሁለት ጌታ ጉዳይ አይደለ ማደር ወይ የሎያሊቲ ጉዳይ እዚህ ጋር ነው የሚመጣው ያኔ ጦርነቱ ቢነሳ እንደ መሳይ ወይም መሳይን የሚከተሉ ሰዎች ምን ቢያረጉ ነው አንተ የምትመክረው ከኋላ ኢትዮጵያ መንግስት ሊወጉ ቢነሳ ከኛ ቁጥጥር ውጪ ቢነሳ ነው ያለው ቢነሳ ያው ልንገርን ቁጥጥር ቢቻ እንደው መቼም ጦርነት ሰው አይመኝም እንዲህ በሚዲያ ላይ ጦርነት ይነሳ ብላል ግን ይሄ አብይ የሚባለው ስርዓት እንዲገረሰስ ይሄ ጦርነት ቢከፈት ሁሉ ብለን እንመኛለን አሰላለፋችሁ ምንድነው ምንም ጥርጣሬ ያስፈልገውም ይሄ እዛሱ ጦርነቱን ሲከፍት ፋኖ 4 ኪሎ እንዲገባና እናደርገው ፋኖ 4 ኪሎ ይገባል ይሄን ስርዓት መጣል ለምንም ለድርድር የሚቀብረው አይደለም ከኤርትራ ጋር ጦርነት ቢከፈት ከማን ጋር ነው የምትሆኑት
ከኤርትራ ጋር ሆነን አይደለም ፋኖ የራሱን ኃይል ይዞ ሄዶ አጋጣሚውን ተጠቅሞ አዲስ አበባ መግባት ነው ምንም እጂ እቲ ዘረባ ስምዕዎም ኢትዮጵያ ምስ ኤርትራ ውግን ተጀሚሩ ምናልባት እቲ ፋኖ ዝበሃል ናይ ኣምሓራ ፋኖ እንታይ ዓይነት መርገፂ ክወስድ ይኽእል ንዝብል እዩ እጂ ብዙሓት እንታይ እዮም ዝብሉ ነዚ ቪድዮታት እዚ ኣነ ደልየ ኣይኮንኩን ዝረክቦ መብዛሕትኡ ግዜ እቶም ናይ ኣቢ ፕሮፓጋንዲስትስ ናትና ባንዳ ብምባል ስለ ደውፅዎም ካብኦም እየ ዝረክቦ እምበር ነዚ ኩሉ ክትሪኦ ከግዜ ይትኽእል ኒኻ ኣብ ኤክስ ፖስት ገይሮም ክዛረብሉ ስለ ዝርኢ ንዓናኻ ስለ ዝፀሉ እየ ደምፆም እጂ ኣቢ ምስ ኤርትራ ንክዋጋእ ተርዲምሎም ኣቢ ሰራዊቱ ሒዙ ምስ ኤርትራ ንክዋጋእ ኣብ ኢትዮጵያ ብዙሓት ሰባት እዮም ዝፅልዩ ክትፈልጡ That's a funny thing. Fano, ናይ ፋኖ ኤሊት ወላ ፋኖ ዝበሃል ቃልሲ ኣብ ምስ ኤርትራ ክዋጋ እዮም ዝደልዩ ስለምንታይ ኣብ ሰራዊት ሒዙ እንተድሪ ከይዱ ንሳቶም ኣዲስ ኣበባ ንምኻድ ዘሎ ጉዕዞ ዝቐለለ ስለ ዝኾነ ሓደ ናይ ሶማል ክልል ናይቲ ክልል ሶማል ዘሎ ዕጡቕ ጉጅለ ናይቲ ኦጋዴን ዝበሃል ኣብ ኤክስ ዒፉ ነይርኩም ኢሉ ያሬት ይጅምሩ ኣቢ ሰራዊቱ ሒዙ ናብ ሻዕብያ ንዓሰብ ገፁ እንድሕሪ ከይዱ ክልል ሶማል ናፃ ሃገር ክትከውን ምዃና ፍሉጥ እዩ ብምባል ፅሒፍ ነይሩ على جنب كوي امسي اي ونير بزمثل تغاركم I don't know تايت اند قولناتهم توم قالوا صومال هاجرهم كنصلو زدليوم تناي صومال قالسي كل صومال كم هاجر كغبرو ويون قال علامه زلو وي ناي امحرا ناي تግራይን ግን አዲስ አበባ መኻዲት ዓላማናቶም that's very complicated ኦሮሞ በንጻሩ ተሆነ ሸነክ ዝባል ናይ ኦሮሞ ናጽነት ከውጅ ዝቃለ ዘሎ ቃልስናቱ ናይ ኦሮሚያ ናጽነት ምጉን ጻፊ ስለዚህ እቲ ናይ በዓል ፋኖ ናይ ኣምሓራ ከቢድ ዝገብሮ ቃልስናቶም አዲስ አበባ ከኣቱ ስለ ዝሓስብ ዘሎ ተወላዶ ናይ ኦሮሞ ድማ ዓድና ንኣምሓራ ይንህብን ኢና ክብል ስለ ዝኽእል እቲ ኩናት ከቢድ ክኸውን ይኽእል ስለዚ ኩላቶም ነቲ ኩናት ምስ ኤርትራ ዝግበር ይደልይዎ እዮም እቲ ዘሕዝነኒ ክፋል ግን እንታይ ይፈልጥ ማለት ኤርትራ ክትወርር ከም ዘይትኽእል ስለ ትፈልጡ እዮም ኩላቶም ተረጋጊኦም ዛረቡ ዘሎ ኤርትራ ክትወርር ኣይትኽእልኒ ወሪራውን ክትሕዘና ኣይትኽእልኒ እዮም ብሎ ንሕና ከምኡ ይንሓስብን ኢና ንሶም ተመፂኦም ንዓና እንታይ ክገብሩ ከም ዝኽእሉ ስለ ንፈልጥ እስቲ ቁርብ ትለይነት ነገር ሕልኽልኽ ዘብሎ ወይ እውን ዓቕምና ሃለወካ ግን ንትደቲ ፀላይኻ ከጥፋእካ ዘለስ ንስኻ ክትጥፎ ዘይትደሊ ወይ እውን ከምኡ ዓይነት ሓሳብ ዘይምህላው ንኢትዮጵያ ከጥፍዎ ወይ እውን ንኣቢ ከጥፍዎ ገለመለ ትምኒተይ ኮይና ኣይኮነን ግን ጀነራሊ እቲ ዝስማዓካ ንሳቶም ዓቕሚ ስለ ዝሰኣነ ኣቢ ኣሕመድ እምበር ንኤርትራ ከይዱ ድሌቱ ንክገብር ሓንቲ ለይታይ መሓደረ ነይሩ ዓለም ለኻዊ ሕጊ ይፍርሆ ወላ ገለ ይፍርሆ ከምዚ ዓይነት ዝሓስበልካ ፀላይ ንስኻ ከይድካ ስጉምቲ ክትወስደሉ ዘይትኽእል እንድሕር ኮይንካ ግን it's very difficult ንዓይ ኣነ ከም ሰብ ከም ግለሰብ ክሪኦ ከለዎ ግን again this is not ሓድሽ ነገር ኣይኮነን ኤርትራ ስለዚህ በየትኛውም ዋጋ ብዬ ልጨምርበት በየትኛውም ዋጋ ከማንም ጋር ተሰልፈ በሚለው ምንም ይሄ ምንም ማመንታትም ጥርጣሬም የለውም አብይን ለመጣል የሚደረግ ማንኛውንም ትግል የተቀደሰ ትግል ይሄ ባንዳነት አይደለም የባንዳነት መገለጫ አይደለም ይሄ ባንዳ ማለት ቲ ዘረባ ንሪዮ ዘለና ከም በሓድሽ ኒ give me a second ኣመንጎም ዘሎ ነገር እንዲና ንርኢ ዘለና እቲ ኣመንጎም ዘሎ aggressive ዝኾነ approach ባንዳነት መገለጫ አይደለም ይሄ ሕጂ እንታይ ኢና ንርኢ ዘለና ኣመንጎ እዚኦም ሓይልታት ዘሎ ምፍልላይ ኣቢ ኣሕመድ ንምእላይ ክንደምንታይ ክኸዱ ከም ዝኽእሉ እቶም ፋኖ ጀነራሊ ፋኖ ድሕሪ ኒ4 ኪሎ ካት ዘሎ ተኮይኑ ዝኾነ ይኹን ሓይሊ ክውግን ዘለዎ ምክንያቱ ኣብ ወታደራዊ ጎነፅ ስለ ዘሎ ኣብ ወታደራዊ ውግን እንተለካ ድማ ኣቢ ኣሕመድ ካብ ኩሉ ዓለማት ሓገዝ ይረክብ ከም ዘሎ እዮም ዝፈልጡ ስለዚ ፋኖ ድማ ብዝተኻለ መጠን ብዝኾነ ይኹን መንገዲ ሓገዝ ክረክብ ክፍትን ንቡር እዩ እዚ ኣብ ቃልሲ ዘሎ ንቡር እዩ ክትቃለስ ከለኻ ንፀላይኻ ደስ ብዝብሎ ኣይኮነን ንዘዋፅኣካ እዩ ኢኻ ክትቃለስ ይኽእል ባይ ዘ ወይ ቶም ፋኖ ብዙሕ ግዜ ዝብሎ መንግስቲ ኤርትራ ኣቢ ኣሕመድ ክሓስሞ ከሎ ዘይኮነን ዝልምኖ ነይሩ ንሕና ፋኖ ኣምሓሩ ክንሓቶ ከለና ስለምንታይ ሓጢኣት ይኸውን እናበሉ ኣብ መንጎኦም ዝግበር ዘሎ ዲቤት እዩ ግን እቲ ኣርጊመንት ናቶም ናይ ፋኖ ትሰምዖ ፀኒዕኩም ንሳቶም ካብቲ ናይ ኣቢ ደገፍ ድማ ነዚ ዘረባታት ዝወሲዶም ምስ ሻዕብያ ክሰርሑ ስለ ዝኽእሉ ንባንዳ ድማ ሻዕብያ ይሕግዝ እዩ እናበሉ ከም ብዙሕ ግዜ ዝጥቀምሉ ናይ ፕሮፓጋንዳ መሽን እዩ ስለዚ ኤርትራ ብዝገበረቶን ዘይገበረቶን ኣብቲ ናቶም ፕሮፓጋንዳ ኩሉ ግዜ ቦታ ስለ ዘለዋ ፅቡቅ ኣይስማዓንን ያነ ንቐፅል ሕጂ ኣብዚኣ ሓንቲ ነገር ክበኩም እቲ ስምዒት ዘለኹም ፈልጥ ምንታይ
የባህር በር ለኢትዮጵያ ያስፈልጋል የባህር በር ለኢትዮጵያ ያስፈልጋል አጀንዳችን ሊሆን ይገባል ብሎ የብልጽግና መንግስት በመቀበሉ በጣም አመሰግናለሁ ደስ ይለኛል አጨብጭበናል ኦኬ እትናይ ባህሪ ሕልምን ክንሪና ኢና አቢ አሕመድ ነቲ ባህሪ መብጋሱ ይሕጎሰሉ ልትልደቱ ዝበሃል ፖለቲከኛ ኣብዚ ካስምዑ እንጂ ዝውነኑ ወደባት ምጽዋዕ በይሉል ዝበሃሉ በይሉል ሕጅብ ኣብ ከባቢ ዓፋር እዩ ሽዑት ዓፋር ዝበሃላ ብሕልፊ ሰሜናዊ ዓፋር ሙሉእ ምስ ትግራይ ዝመሓደር ዝነበረ ኣብ ርእሲ ማኑኤል ባራዳስ እቲ ዓንቱ የተቐስክዎ ማኑኤል አልሚዳ ዝበሃል ዝመፀ ድማ ንሱ ድማ ብዛዕባ ትግራይ ብዙሕ ይፅሕፍ ኣብ ትግራይ ብዙሕ ተንቀሳቐሰ ግን እታ መፅሓፍ ናቱ ሂስትሪ ኦፍ ኢትዮጵያ ትብል ናይ ኢትዮጵያ ታሪክ ትብል ብዓፈሻ እቲ ሕልሚ ናይ ባሕሪ ኣጀንዳ ናይ ባሕሪ ብየማንን ፀጋምን ብኩሎም ሓደ እዩ ሕጂ ናብቲ ናይ ትግራይ ፖለቲካ እስከ ክንሰግር ብክልተ መንገዲ ንሪኦ መዲ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኮይኑን ዝሓለፉ ክልተ ዓመታት ዘገልገለ ኣቶ ጌታቸው ረዳ ብዕሊ ኣሰናቢትዎም እቲ ቀዳማይ ሚኒስትር ኣቶ ጌታቸው ረዳ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ኮይኖም ሰላምን ምዕቃብን ዘበርክቶ ልዑል ሓላፍነት እውን ኣመስጊንዎም ቀዳማይ ሚኒስትር ኣብይ ድሕሪ ናይ ኣስታት ክልተ ሰሙናት ምጥፋም ሎሚ ተቐልቂሉ ክልተ ኣጀንዳታት ኣብ ማሕበራዊ ሚድያ ኣካፊለሎም እቲ ሓደ ልኡኽ መንግስቲ ደቡብ ሱዳን ተቐቢሉ ምዝራቡ ዝገልጽ ኮይኖም እቲ ኣስዒቡ ዝለቐቆ ድማ ብትግርኛ ኮይኑ ኣቶ ጌታቸው ረዳ ካብ ዝነበሩ ሓላፍነት ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ምስንባቶም ብወግዒ ዘመላኽት ሓበሬታ እዮም ብመሰረት ሕገ መንግስቲ ፌደራል ይብል ቀዳማይ ሚኒስትር ኣብይ ብኣዋጅ 359 1995 አንቀጽ 15 ንኡስ 3 ደንብ ቁጽሪ 533 ዝባር 2015 ከም ድማ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያን ኣቶ ጌታቸው ረዳ ንዝሓለፉ ክልተ ዓመታት ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኮይኖም ንዘበረከትዎ ብፍላይ ድማ ዝረኸበ ሰላም ክዕቀብ ንዝነበሮም ልዑል ጥንቃቐን ኣመራርሓን መንግስቲ ፌደራል ኣፍልጦ ከም ዘለዎን ኣብ ቀጻሊ ስራሕቱን ብሓባር ተቀራሪብና ከም ንሰርሕን የረጋግጽ ኢሎም ዝነበሮ ጻንሒት ኣመስግን ክብሉ መልእኽቲ ሓሊፉ ቀዳማይ ሚኒስትር ኣብይ መንግስቲ ፌደራል ኣብቲ ዝሓለፈ ሰሙን ኣብ ክልላት ጣልቃ ዝኣተወሉ ከምኡን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዝቕጽሉ ክልተ ዓመታት ከም ዝቕጽል ዘመላኽት ኣዋጅ ወጽሪቖም ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኮይኑን ዝሓለፉ ክልተ ዓመታት ኣብ ዝመራሕሉዋን ብዙሓት ፈተናታት ከም ዝሰገረን ብቐንዱ ካብቲ ናይተይ ዝብሎ ዝነበረ ውድብ ህወሓት ዝተኣለመ ውዲት ክሳብ ምቕንጻል ዝበጽሕ ከም ዝነበረ ቅድሚ ሓደ መዓልቲ ምስ ዩኤምዲ ሚድያ ኣብ ዝሃበ ቃል ምሕት ገሊጹ ኣቶ ጌታቸው ትግራይ በቶም ናብ ዝኹሉ ጸገም ዘውደቕዋ መራሕቲ ህወሓት ክትምራሕ ፍጹም ኣይግባእን ዝብል እምነት ዘሎ ኣቶ ጌታቸው ረዳ መናእሰይ ወረዶ መጻኢ ዕድል ዓዶም ክውስኑም ከም ዘለዎም ኣብቲ ዝሓለፈ ሰሙን ንበርድ ዝተባሃለት ሚድያ ገሊጹ እዮም ክሳብ ሎ መዓልቲ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ኮይኑ ሓላፍነቱ እናተወፀ ከም ዝኾነ ገሊጹ ነይሮም ሎሚ ግን ኣቶ ጌታቸው ረዳ ብወግዒ ካብ ሓላፍነቱ ምስንባቱ ግልጽ ኮይኖም ነበር ፕሬዚደንት ተባሂሎም ቀጻሊ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ መን ክኸውን ዝብል ኣገዳሲ ኣጀንዳ ኮይኑ ክቕጽል እዮም ጀነራል ታደሰ ወረደ ከም ንሪኦ ዘለና ጌታቸው ረዳ ኣብ ፖለቲካ ናይ ትግራይ ኣብ ዝሓለፈ ኣደነው ንክንደይ ዓመታት ኦን ን ኦፍ ንነዊሕ እዋን ተሰማዒ ወይ እውን ዝርአ ዝነበረ ፊገር እዩ ነይሩ ስለዚ ፖለቲካዊ ጉዳይ ናይ ጌታቸው ረዳ ካብ ናይ ትግራይ ዘብቅዐ ይመስል ሜቢ ተገምቲሉ ይመጽእ ዶ ይኸውን ኣይመጽእ ካልእ ሕቶ እዩ እዚ ምዃኑ ንዘይተርፍ ኣብቲ ትግራይ ኮፍ ኢሉ ምስቶም መሳርሕቱ ወይ እውን መቃልስቱ ዝነበሩ ተረዳድኡ ክገብሮ ብዘይምኻሉ ነቲ ህዝቢ ትግራይ ኣመና ከም ዝጎድእዎ እዩ ዝንገር ምክንያቱ መላገፂ ናይቶም ኩሎም ካልኦት ክልላት እዮም ኮይኖም ሽግሮም ባዕሎም ክፈትሑ ስለ ዘይክእሉ ኣብ ቃልዕ ወፂኡ ኣብ ልዕሊ ድማ መዓልታዊ ኣብ ሚድያ ሓደ በቦኣፉ ክዛረብ ስለ ዝውዕል ካብ ናብቶም ህወሓት ዝበሃሉ እርኑባት ኮይኑ ይስማዓኒ ኣብቲ ዘረባ በዞም ናይ ወገን በዓል ጌታቸው ዘሎ ወገን ግን I think እቲ ኣብ ሚድያ ንዘዝሓሰቦ ኣብ ሚድያ ዝዛረብ ዓይነት እዩ ኩላቶም ካብ ንሱ ኢልካ ትፃትካን ኩላቶም እዮም ተኣልዮም ካብ ተዓዲ ስለዚ I think እቲ ፅቡቅ ዝኾነ ካቨሬጅ ረኽቡ ዘለዉ በቲ ምዕራባዊ ዓለም እንተሎ ኮይኑ ስቲል ደገፍ ከም ዘለዎም ንርኢ ኣለና ካልኣይ ክፋል ናይቲ ዜና ድማ እዚ እዩ ኣማስዩ ናብ ኣዲስ ኣበባ ተፀዊዖሎም እቲ ጀነራል ተማሊ ኣማስዩ ናብ ከተማ ኣዲስ ኣበባ ከም ዝኣተው ሰሚዕና ኣለና ቤት ፅሕፈት ህወሓት ቅርበት ዘለዎም ወገናት ዝሓለፉ ቅንያት ጀነራል ታደሰ ወረደ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኮይኖም ብቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ተሸይሙ እዩ እናበሉ የምቀንዮም እቲ ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ጉባኤ ዘካየደ ህወሓት እውን ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ንጀነራል ታደሰ ወረደ ፕሬዚደንት ግብረልና ኢልናዮ እሹ ኢልና እንትኾነ ግን ብኢሜል ጥቆማ ፕሬዚደንት ግበሩ ኢሉ ጠሊሙና እዩ
ዝብል መግለጽ ዘርጊሑ ነይሩ ቅድሚ ክልተ ሰሙን በዚ ድማ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ቃሉ ዓፂፉ ዶ ይኸውን ዘይሰማምዐሎም ኩነታት ዶ ተፈጢሩ ይኸውን ዝብሉ ግምታት ሓይሎም ቀንዮም እዮም ጀነራል ታደሰ ወረደ ናብ አዲስ አበባ ትማሊ ድሕሪ ምስንባት አቶ ጌታቸው ረዳ ምኻዱ ድማ ምናልባት بحفشة جنرال ليتنال جنرال تادس وردة تجري سنترين بريزيدنت كم زخنة أتي ناي أبي ويونا هذا كابتن أبي تبيا زول ميديا بوك إجاليس نيروس لازم بريكينج كم بريزيدنت تنسو officially taken over the interim president of Tigray ندي كتا شوردا تكيو تادس وردة president كم زخنة إذن كرزلو previously serving as a deputy president and head of the cabinet secretaries for the peace and security of Tigray بحفشة إذا مسجار ناي سلطان ريو زلنا نتزلو قوسي بتجري نبي كبتحي يخل زبل I really don't know قالت تناي تجري دراما كنا متاي ولكن كاتل انت فتنا متحزل ويكونن وتحدث ورده مسمنيو of course جيتا جوردان ساعات كان نزمر حوزن برو تتحايزهم كم ساليون كم كابت كنتات قديمهم كم زلون رلنا كم تريفهم زلو بحادة يوم دسر حزلو تي كم تي قديمو خجلت أنحون بعد دبرز إنزمر حوزلو هو حتون نتحدث ورده مرحك خوني جالين يروم يم سلزي تحدث ورده مساتهم ركب كم زلو يزن جار نيرو سلزي بحفشة كم دريزلنا تهوحت أبت بوليتيكا وتصوتا نكملس زلو تقولوا أنت واحدة كم بارت أنت دي تقبلوا ولا تمنجسي قبلوا دي قبلوا كلارسيو نتا تجرايو عم كتوس أرجن بوتوك حس كم زخل زلوينا نريزلنا maybe stability ناي تجراي نابي قصك خير خل خون I don't know إن ريوز لنا كنتات جن هذا كفال ناي تدراما زي تودي يمثل جي ناي دراما ناي تجراي توديونا بحد مدرخ تسجيرو كنا بلاين خلينا definitely because بزح نقرأ زلو قداينا نرزلنا ولا ون أبتناي زبلو زلو تحبريتا كاون دوتسون كله تتنكي كاخصهم عزل لكايو جن نساتهم زولو زلو ولا ون أبتناي هو حد بالنا دبرت إن بلوكون أما نقولتي عالم قبل واحدن دبرت إنن مسحاب كم زلو ناي سلطان زبل زرباون نسمع لنا جن none of this matters actually تي قداينا إثيوبيا عنديو تي حشوية أبو زلو جن مكتتال زليو خيني سمعني كينو نابي كم زغط لما إحنا ونرانا يوخن كيدينا حجي أبتناي بوليتيكا حشوية بوليتيكا كنسجرينا بزس كنجمر كل تلواني كم زحجنا عبدانا زلون دي تجارو نعيسي يحواتي منالنت أنا من النتي تجراوي نالنت وي كدحن ولا تشم استتصوعي تصوع جن حواتينا حدا زبينا إلى نامدت نتاتي جن نعيش عبيا بتجرا وكنا تحجنا حواجني كن أنا عملت إكزامبل كانوا إزي سولكا كموتات محسب هاتو قطعو مخان قدانا غير إيرترا سوبرن هاجريا زي جنة قبل كان من النت كا إيرترا وكان كا سولكات نبرت فعلها دلاي كا إلكا ترجموت من النت إيرترا وكان كات نبر جنتاي مالتي اللي مسيلكا سبكو ناتشورالي بحريا وسبسي أنا خابي متي أبا حقوتاتي انتاي نيروم انتاي بحل نيروم انتاي قانقاي زارو مسفلت كا كانتاي تكبر نجر ما حد نجر انا حجم نجرك عندي ابوتاتي انتي نيرو ابا حقوتاتي ابا حقوها عسرت لا عند وكيتكا سيدامو نيرو تحدك ابت تبات امنا البات غراغي نيرو بولكوها بدي اني اجلريخا انتاي مخات بدحري اخذ تكبر حجي انتاي خا تكبرن كتفلت مهلاو كان سي سؤال كان فلاتكو واغا يقولون سؤال كان فليت كان تايك قبر الكامو زخونه نجر كو قال نجر كتروحوا له لوكا فليت كا قال ولا سي قال نجر كتروحوا له لوكا ساينس نعمت تمايركاس حسابات كان مو تغير زخونه نجر بفولي مقد تريوي بخلع مقدش عقلت مز وينيت كاغن انت نعمت دي كم كريستيان ما تنقلت كيف كانت قدام أمو دحر قدامي ناتكا مفت انت أخذ تبدلها عم إسرائيل كيت كادا عمرت حتى دلها والحمد لله أمو انت ما لسه حد بزيسي تايدا لو كرايتا أنت زي بوليتيكا اللي ده سبعي تواوي أب جزوم قتيل اللوم زلو مالتي زي نعوك صرفو كبير إني نعم كلنا قرنا بتقرأ كتقول للندي دلنا يرو كم زبالي يلين أنت قناق أنتايك قبل الكعب it's actually very true بس كده حانة خالص دخون يكون أيقونان نديو قل why do these people أثرتك زين دحريت أنا من النتيدو عند حتى النيدو نابل ككل تبل إيرتراوي غير تراون تخينكا أوكي إيرتراون تخينكا فلسطين
ኤርትራዊ ኢልካ ቀጽል እንታይ ክትገብር ትኽእል ድሕሪኡ ኣነ እዚ ባለ ታሪክ ምፍላጥ ታሪክካ ምብርባር ኩሉ ጽቡቕ ነገር እንዲ ምክንያቱ ታሪኹ ዝፈልጥ ሰብ ጥራዩ ንቕድሚት እውን ኣነፂሩ ንርሑቕ እውን ክኸይድ ዝኽእል ታሪክካ ምፍላጥ ማለት ግን እዚ ሕጂ ንሪኦ ዘለና ሓሸወ ኣይኮነን ሓደ ንጹር ዝኾነ ዳርጋ ኣብ ናተይ ወለዶ ዘሎ ድማ ወላ እውን እንተዘይተሳተፎ ብቐረባ ዝረኣዮ ታሪክ እቶም ነቲ ታሪክ ዝፈፀሙ ድማ ብሂወት ኮፍ ኢሎም ኣለዉ ገሊኦም ሓሊፎም እዮም ኣብቲ ሃገር ዘመሓድሩ ዘለውን ሰብ እዮም ስለዚ ታሪክ ብታሪክ ዝመፀት ሃገር ኣላትና ቅድሚኡ ቅድሚ ክንደይ ዓመታት ከመይ ነርና ብዘየገድስ ዝበዝሐ ሃገር ኣፍሪካ ኣከባቢና ዘሎ ኣፍሪካ ኩሉ ድሕሪ መግዛእታት ዝቆመ ሃገራት እዩ ሱዳን ዝበሃል ዘሎ ኣቃውማናቱ ኬንያ ዝበሃል ዘሎ ኢትዮጵያ ዝበሃል ዘሎ ጅቡቲ ዝበሃል ዘሎ ሶማልያ ኤቭሪ ሃገር ኣብ ኣፍሪካ ዘሎ ድሕሪ መግዛእቲ ይቆይሙ ቅድሚኡ ዝነበረ ዛንታታት ተመንፂኻዮ it doesn't bring much ምክንያቱ እቲ ፖለቲካ ክትቅይሮ ስለ ዘይትኽእል ምናልባት ሓንቲ ሓሳብ እንዳ ነይራቶም ኣብ ኣክባልዑ ይውዕሉ ኣለዎ ኣብዚኣ እውን ክንወስኸልኩም ድሓን ምክንያቱ እዚ ሓሳብ እዚ ንነዊሕ እዋን ከም ኣጀንዳ ኮይኑ ክመውት ንሪኦ ስለ ዘለና let's entertain it enjoy ክትገብረለካ ምክንያቱ እቲ ሓሳቦም ኣብ ቅድሜና ክመውት ከሎ ንሪኦ ስለ ዘለና ሓይሊ ናይ መንነት በይኑ ቋንቋ ጥራሕ እውን መፀውዒ ናይ ህዝብታት ክኸውን ይኽእል እዩ ስለዚ እዚ ህዝቢ ትግርኛ ተባሂሉ ክፅዋዕ እዩ መልክዕ ዘለዎ ምክንያቱ ኩሎም ቶም ቋንቋ ዘይተለቅሑ ናይ ባዕሎም ቋንቋ ዝፈጠሩ ህዛብ ብቋንቋኦም እዮም ዝፅውዑ እቶም እንግሊሽ እዮም ዓረብ እዮም ፍሬንች እዮም ስፓኒሽ እዮም ሶማል እዮም ናራ እዮም ኩናማ እዮም ብሌን እዮም ዓፋር እዮም ኦሮሞ እዮም ትግርኛ ከዓ ትግርኛ ወል ምጉዳን ወዲ መምህር ህዝብታት ብቋንቋኦም ስለ ዝፅውዑ ተጋሩ ገዲፍና ትግርኛ ንበል ይዝብዘሎ ወይ ድማ በዚ ክንፅዋዕ ፀገም የለን ባህል እዩ ከምቲ ኩሉ ግዜ ዝገልጾ ኣብ ኤርትራን ትግራይን ዘሎ ህዝቢ ሓደ ምዃኑ ምእማን ጥራሕ እዩ ትዋናቁም ነገር ንምፍልላይናን ክልተ ህዝቢ ንምግባርናን ዝተኻየደ መስርሕ ካብ ዝዓቢ መልሲ ክዋሃበ ስለ ዘይክእል ግን ብቋንቋና ንፀዋዕ ተተባሂሉ እኛ ዝብል ፊደል ግእዝ ክሳብ ዘይኮነ እሞ ድማ ንሕና ካብ ግእዝ ዝፈለቐ ልሳን ክሳብ ንዛረብ ትግረ ዲና ወይስ እኛ ወሲኽና جغال تقرأ أنا تقرأ تحشكم بهالاي مهنياتو كابتا عدي إيرتراون دحرقين تا إيرتراز اللوسي تا تقرينا أنت حرديتو واحد أتلكم دحان توم ديتو واحد لهم يزل لكم زلوا تقرأ كتب لغات خوليهم تقرأنا عدناي تقرأنا جن أخولي نيرو زخول فلسفنا نكنتو كوي حدا شدش عم تفكر استت ميديا لعل أنت حتنا بيلو كميل ويتو سلمتاي موت على ميديا تري والله ما بقى ايتي بوليتيكا سلازم موتاي ما بقى ايتي بوليتيكا ما هو حاتي زبال نير وعاد جنزب كله فل قبل لهم كله they were entertaining this idea تقارن بعلم تتقراي زبلو كوك ساب كل تشين عصر شو مثلا يتقاملون يوم نيرم I'm telling you this أديس أبا كوفي لهم كله تقارن خطب لهم كله خبر أديس أبا أيكون كنا محرنيات رأي أديس عربي يمزور بوشت أنا حتى دم زرار بقولوا خنيم أبت نورمال زي فلتو سب كرام خلوجن كم إثيوبياوي وين كم كارل بهرنبر كم بتقرينيا كزارو سايدلين يوم نيرم all the sudden تملي شوم دما تعبير ترازو لتقرينيا تزارب على زي نبع على زي حواوي سو مالتيو أمين مقاصرتي يدبلو معنا كترجم زلوا ما يكونن trash plus trash رزقانو they don't bring much سلازي نزل زربازي تقرينيا نوي هنك ساقيساتو عميدة نوي هنك ساقيساتو حجر ما official موتر لتارسي نبي قصة خطأ ويايو I don't know هو حد كم بوليتيكا كم قال كم حدا أرماجيروم بانديروم أبزي حنت زربالاتكم أنا وردت سيناي مودا كم زمسلسي قريبا أنت خوينكو حدث كم يجري كس أرفان ريبز رايوا وردت كابز خف كيلا كيري بارنت كمينه سلام دي بانديرانا شككينا تقراي تعوتنا بلكم لنا دمدو صبغي ازي قلنتهم براي انتم بتخكل حنات امينهم بعلوم حلناهم عزيزهم حنات زمسكروا حاتينا زولو نوم يملكتن نتقرنت كتولو جن فرحهم ابهم تشاينا خيدو راشا خيدو زغلا بانديروم تسكيمام تقراي تعود زبلو زنبرو كيلا قصلهم يمزوعلو زلولومي تماليسم بانديرانا ابتغزيو ناتنا مروخات كوينكم ناتنا براي كوينكم بانديرانا حيسكم تقوي زنبركم እንኳ ፈለጥናኩም ንስኻትኩም ሓሊኹም እና ዘይኮንኩም ናትና ናይ ተጋሩ ደም ተጠቂምኩም ናይ ተጋሩ ህይወት ተጠቂምኩም ኣስመራ ኩርሲ ክትሕዙ ስለትደልዩ ዝነበርኩም እጭ ነሳእኩም ኪዱ ቋሓምዋ ሕጂ እውን ተደርበ ያቡና ብሉ ይላገጹሎም ኣለዉ ባት
እስከደሓን ኣብቲ ቁርብ ትርጉም ዘለዎ ነገራት ክንሰግር ክንፈትል እዚኣ እስከስምዋ ህገደፍ ወይ ከዓ ህዝባዊ ግንባርሲ ክበኣሰካ ከሎ ኣይትሪኦን ኢኻ ኣውዲቑ ኣብ መሬት ዛዕ ምሰበለካ ኢኻ ዝርዳእካ ዝስወጠካ ኢለ ነይረ ሕጂ እዚ ዘረባዚ ብቃልሲ ወይ ብደማዊ ኩናት ጥራሕ ደይኮነ እንከላይ ብስነ ሓሳብ ማለት እዩ እንከላይ ብሲልት ማለት እዩ እንከላይ ብርእሰ ምትእምማን ብርእሰ ብቅድመ ምድላዋት ማለት እዩ ንኩሉ ደጠቃለለ ማለት እዩ ከይረኣኻዮሲ ባእሰካ ከሎ ሳይትሪኦን ኢኻ ዛዕ ምሰበለካ ከዓ እዩ ዝስወጠካ ማለት እዩ ዛዕ ኢልካ ሓነግ ኢልካ ምድሪ ምስ መላእኻዮ ወይ ከዓ ስነ ሓሳብካ ኣብ ኣዲስ ኣበባ ዝርዳእካ ማለት እዩ ጽቡቅ ገበርክዮም መን ሽማ ይፈለጥኳን ግን ንሻዕብያ ንመንግስቲ ኤርትራ ወይ ወነቲ ገድልና ኤርትራ ዝፃረፎ ዝዝልፎ ኢኻ ትርኢ እምበር ኣብ ባይታ ገጢሙ ዝሰዓሮ ኣይረኣናን ክሳብ ሕጂ ኣይረኣናን ስለዚ ፋክት እዚ ሓቂ እዩ ክትፈትዎ ትኽእል ክትፀሎ ንሻዕብያ ዝፀርፎን ዘዳኽሞን ርኢና ከም ሕሱም ዝለፍለፈ ርኢና ኣብ ባይታ ወሪዱ ነቕ ከብሎ ዝኽእል ሓይሊ ግን የለን ስለዚ this is history and ክንገረሉ ዘለዎ እዩ ንመለስ ሕጂ ኣብቲ እዋናዊ ኩነታት ኣብ ኣዲስ ኣበባ ዝነብሩ ኤርትራውያን ልዑል ጥንቃቐ ክገብሩ መዘኻኸሪ ይቐርብ ካብ ዝሓለፈ ዓመታት ሒዙ ብተመልከተለይ ንኤርትራውያን ዜጋታት ዘነጻጸረ ማእሰርቲ ኣብ ቀረባ መዓልታት ብዝለዓለ መልክዑ ከም ዝቐጸለ ዋዜማ ዝተባህለ መርበብ ሓበሬታ ጸብጺቡ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ናይ መንግስቲ ኤርትራ ልኡኻት ብምባል 224 ሰባት ከም ዝተኣስሩ ዝሓበረ ዌብሳይት ምርግጋእ ጸጥታ ከተማ ኣዲስ ኣበባ ከም ቀንዲ ምክንያት ከም ዝቐረበ ሓቢሩ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ከተማ ኣዲስ ኣበባ ከም ዝበሎ ናብ ከተማ ኣዲስ ኣበባ ኣትዮም ዘለዉ ዝተባህሉ ናይ ትግራይ ሰራዊት ኣባላት ፋኖን ሸኔን እውን ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ከም ዘለዉ ሓቢሩ እዚ ንኤርትራውያን ብፍላይ ኣነጻጺሩ ዝካየድ ዘሎ ምእሳር ቅድሚ ነዊሕ ኣዋርሕ ኣትሒዙ ብስለያዊ መልክዕ ክካየድ ከም ዝጸንሐ እዚ መርበብ ሓበሬታ ኣረዲኡሎም እዞም ንሰላምን ጸጥታን ከተማ ኣስጋእቲ ዝኾኑ ናይ ጽንፈኛውያን መሓውር ኢኹም ተባሂሎም እዮም ተኣሲሮም ዘለዉ ብተወሳኺ እቲ ኣብ ኢሳን ዝተባህለት ማዕከን ዜና ወጪ ዘሎ ሓበሬታ ከም ዝሕብሮ ኣባላት ፋኖ ተባሂሎም ተጠርጢሮም ተኣሲሮም ዘለዉ ተቐመጥቲ ከተማ ኣዲስ ኣበባ ቁጥሮም 356 ዝበፅሕ እዩ 201 ኣባላት ሸኔ 106 ድማ ኣባላት ሰራዊት ትግራይ ይርከብዎም እዞም 887 ሰባት ናይ ቀንዲ ከም ዝኾኑ ኣብዚ ኣብ እንታይ ኢለ ፖስት ገይረ ነይረ መስለኩም ሓደ ኤርትራዊ እውን ተጎዲኡ ከም ዘሎ እዩ ዝንገር ስለዚ ኣብ ኤክስ ናተይ እውን ፖስት ገይረ ሼር ገይረ ነይረ ኣነ ኤርትራዊ ይቕረ ክገብር ክእል ክኸውን ግን ክርስሳዕ ዘይብሉ ታሪክ ግን ይፍፀም ኣሎ ሓደ ካብቲ ኣብ ዕለት 5 ወርሒ 4 25 ኣብ ኣዲስ ኣበባ ሓደ ኤርትራዊ ብሰራዊት ናይ ኣቢ ወይ እውን ብፖሊስ ናይ ኣቢ ከም ዝተቐተለ እዩ ዝንገር ዘሎ እዚ ድማ መቐፀልታ ናይቲ ካልኦት ክልተ ድማ ብፅኑዕ ከም ዝቆሰሉ እውን ይንገር ኣሎ ኖ and wounded another እቲ ካልኣይ ድማ ኣቕሲሎም ከም ዝገደፍዎም ብምቕፃል እውን ሰለስተ ኤርትራውያን ቅድሚ ሕጂ ከም ዝተቐትሎ እውን ርኢና ነርና እዚ ከዓ እናቐፀለ ዝኸይድ ዘሎ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዝግበር ዘሎ ግህሰት ሰብኣዊ መሰላትን ሽግርን እዩ መቐፀልታ ናይቲ ቅድሚ ሕጂ ዝነበረ እዩ ሓድሽ እውን ኣይኮነን እዚ ኤርትራውያን ወትሩ ደርጊ ኢትዮጵያ ኣብ ዓድና ከሎ ብዝተፈላለየ ምክንያት በማይት ኣሽሓ ዝቁፀር ህዝቢ ኤርትራ ብዝተፈላለየ መንገዲ ከም ዝቐተሉ ንፈልጥ ኢና ካብኡ ዘይንእስ ድማ ኣብ ኢትዮጵያ ተሰዲዱ ዝነበረ እውን ኣብ ድሕሪ ኩናት ኣብቲ ኩናት ናይ 98 ሕብሪ ዓይንኹም ደስ ኣይበለናን ተባሂሉ ናብ ክንደይ ከልበትበት ከም ዘእተውዎም ብግፍዒ ካብ ሃገርና ኢሎም ኢትዮጵያ ንኤርትራ ጠርኒፋታ ከላ ዝተሰደዱ ሰባት እዮም ነይሮም ብዙሓት ካብኦም ስለዚ እቲ ዝገበርዎ ግፍዒ እዚ ሕጂ ዘጋጥም ዘሎ ወላ ሓንቲ ዝፈለየ የብሉን ኣብ ኤርትራውያን ዘለዎም ጭካነ ንጹር እዩ ዋላ እውን ኣብ ግዜ ጥልያን ትሕሪት ተመሊስካ እንተሪኢኻ ንጥልያናውያን ንኤርትራውያን ምስ ማረኽዎም ነቶም ጥልያናውያን ኡፍ እናበሉ ክመልስዎም ከለዉ ንኤርትራውያን ግን እንታይ ገይሮሞም ሴም ሂስትሪ ሓደ እግሮምን ሓደ ኢዶምን ቆሪፆም እዮም መሊሶም ስለዚ ኣብ ልዕሊ ኤርትራውያን ፍሉይ ጭካነ ፍሉይ ኣተሓሳስባ ከም ዘለዎም ምግንዛብ የድሊ ስለዚ ኣብኡ ዘለኻ ብዝተኻለካ መጠን ትኽእል እንድሕር ኮይንካ ውፃእ እንተዘየለ ድማ ኣመና ትጠንቀቕ ሶሪ ካብ ንላዕሊ ክብለካ ይክልኒ ኣነ ልዑል ጥንቃቐ ክትገብሩ ክትክእሉ ኣለኩም ቅድሚ ሕጂ እቶም ትኽእሉ ውፁ ካብዚ ዓዲ ዋላ እውን ተዓዲ ኣመና ዝሰማማዓኩም እንተኮይኑ ንግዚኡ ተኣለዩ ትኽእሉ እንድሕር ኮይንኩም እደይ ትኽእሉ ኮይንኩም ድማ ልዑል ጥንቃቐ ክትገብሩ ኣብ ዝኾነ ይኹን ፖለቲካ ኣብ ዝኾነ ይኹን ምትእኽኻባት ነገራት ድማ ተኣለይካው
نفسهم قداية تكبر وزيات رايك لكم زغل ناب إثيوبيا قصكم تخدوا زلهم مخرون يبلين عقاتكم مخنياتو نام موت ناراهم تخدوا تلهم كزاربك ما يكلنا موت بيمانة أقامن يقاتموا مالوين أنا بلدلنا بزي ناب إثيوبيا زخيد مخنيات كلوكا أي قباني نابتي صبغ زينا كسجر حنتي ارتيكل اب تي ار تي افريكا زبال وصيانه را نسادما حمش صبغ نغرات كاب ኤርትራ ዝገበረቶም ኣፍሪካ ድማ ክትመሃሮ ትኽእል ብምባል ወኪል ናይ ዩኤን ኣብ ኤርትራ ዘላ ናህላ ቫልጂ ትበሃል ቅድሚ ሕጂ እውን ብዙሕ ግዜ ብዛዕባ ኤርትራ ፅቡቅ ተዛረበት ተፅሒፋ ኣላ ኣብቲ ዝፀሓፈቶ ድማ ብዙሕ ሰብ እውን ሼር ገይርዋ ኣሎ ኤርትራ ነዚ ሕጂ ምጉዳል ናይ ሰብኣዊ ሓገዛት ብዩኤን ይኹን ብካልኦት ትካላት ዝግበር ዘሎ ብመሰረቱ ኣቀዲማ ዝበድህቶን ዝገጠመቶን ሃገር እያ ነይራ ስለዚ ካብ ኤርትራ دنني لكم مهار زلي أقدر استمرتكم مهار كم زغليلا مجمريا إيرترا ناتا ديفلوبمنت أجندا زخونة تكلمت يك حقس كله أفت منجست وطين وزلو مسنا منجست أجندا رامبر نتنا منجست أجندا بعلو شيء كقبر زغل حيلاي تفكدني هيلو سلزي إيرترا بتحجز أن نروح هناك بلانا لنا أفت بلانا مسانك سرح you're welcome كاوت أيجن حجز كحس كتعالى كل زغليهم سلزي مجمريا حجرات ناتن نفسن زغال أجندا نايم عبالك كقبر لون قال look inward strengthen domestic resources ኤርትራ ምስ ዘጋጠማ ኩሉ ዓይነት ፀገማት መብዛሕትኡ ሽግራታ ብውሽጣ ክትፈትሖ ከም ትኽእል ካብ ውሽጣ ክትፈትሖ ከም ትብገስ ስለዚ ኣብ ነፍሳ ዝተመርኮሰ ቁጠባ ከም ዝሃነፀት እዚ ኸኣ እቲ ዘጋጠማ ብድሆታት ከምኡ ከም ዝገበረን ዋላ እኳ እቲ ብዙሕ ፀገም ዝነበረ እንተኾነ እቲ መንግስቲ ኣብ ነፍሱ ተመርኪሱ ንክኸይድ እዩ መሪፁ ናቱ ፀጋታት ናቱ ህዝቢ بتاكس تروح بديو برمي تنس كاب دقد ما تجنزب ديو بسوشيال بستفل على جيرو نهز بدما نتمسرت هاو نجارات رايك حجز بمفتان نتسجم resilience ويون نشجرنا معنا محلاف عم جيرو ثالثاي investing in people first مجمريا أبز بخا invest قبر لك قرب نايت مرتي نايت عنا كلام عبارة وقلقلوتات نهري كاية تزبي أبتن سقاط دليل زلها تارجت سون كبركة الكاغلي سلزي أبز بخا invest قبر من بعد قال make development a collective effort اتز قبر معباله ويقول معباله تخدو زلها من قدي حبراو سرح غير كوسدو إلى ابنت ديغاتاتنا عدتات كسرح كله ولا تمنقسنيش يا بركتوز قبرتلو تهزبي تقند تساتفايو سلدي ساتف دما صباح نكون خيب بلاشو عاب حلافنت وسيدو نابز غواي بعلو يزخون think long term build resilience كم دما كل تتقبروا لومي كربح كازخل زي كونه ننوح كتاع مكازخل كم دما تتصورنت كم زلوا كانت بدهوتات نغسقرون حيلي قبرلك أبعب تمرتيو قالوا تغرات تماهيرون ونزي قدايزي نابلت يا تمكر زالا تنتاي تبل ولا قا اتنا يوين أبركتوتا زنبري ناقود لك خيد مخانو يردعنا له سلزي كابير ترا تماهيركا أبنب سخات مركزكا ناتكا جندا غيركا مخاتا قداسيو تغونا يرتراون نتي برايفت سيكتر دارقا يلا نكنبل نغرينا نسوق بقصلو زغل تبقصوتات كتوسد لوا تمنسي زياده عدلات كفطروا له بمبال ريكومنديشن جيرانيرا ناي بحكي كبرتي هبل ليزا امباسادر زيانا يوين مالتيو حنت كابتن مابير ترازلو دبلومات زبلص بزعبا ኤርትራ ዝገበረትን ስራሕትን ኮይና ትስማዓኒ ክብረት ይሃባ ብዛዕባ ኤርትራ ድማ ቀጻሊ ኣብዚ ዋን እዚ ጽቡቕ ነገር ክወጽእ ንሰማዕ ኣለና thank you very much ነቶም ከም ዝገብሩ ንሕና ድማ ድምፅና ህዝብና ጽቡቕ ነገርና ንህዝብና መጀመርያ ንዓለም ድማ ከነፍልጥ ሓላፍነት ኣለና ናበልኩ ናይ ሎማ ኣርእስቲ ኣብዚ ኩዴ ላይክ ምግባር ሰፖርት ምግባር ደገፍ መሃብ ድማ ናይ ወትሩ ፃውዒትና እዩ እዚያ ክገትፈኩም زي عم تلون أول اللي بلون زي عم تلون هاي بلون سوعة زي عم تلون كل البلد اللي بلون عليه عمت تلون البلد اللي بلون بعدي راي زي عم تلون عليه اللي بلون تسقع عطوني عليه اللي بلون كلمة زي عقب تلون حول لي بلون